وسندنا وحمينا وحمينا وملجانا ومولانا محمد عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال الله تعالى إلى آية الآخر: ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وقال سبحانه وتعالى في شأن حبيبه المصطفى ورسوله المجتبى: إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك صلاة وسلام عليك يا رسول الله، صلاة وسلام عليك يا حبيب الله، صلاة خليل الله وعلى آلك وصحابك يا شفيعنا يوم الجزاء مولايا، صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن أجم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم يا ربي بالمصطفى، بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم، هو الحبيب الذي لكل هول من الأهوال مقتحم مولاي، صل وسلم دائما أبدا على حبيبك خير برهي بپیان شاہ سال شاہ، کیا شی مالا
برے ہے پیال شاہ علم چجری شانے وارف تگی چتری وارف تگی چتری ونہی جہال شاہ سال شاہ بر ہے بپیال شاہ بر کوئی چھدور وطار مشکل وطار مشکل وطار ہاو کمال شاہ اکنا سال شاہ اکنا بر ہے بپیال شاہ نفس امار چھر دشمن دم ہے سوال شاہ دم ہے اکنا سال شاہ اکنا برے ہے پیال برے ہے پیال اکنا سال کر کیوت چھئی کمال شاہ کیوت چھئی کمال شاہ اکنا سال شاہ اکنا برے ہے برے ہے بدور حرام کیوں بدور رکھنا سجان عرفان ہوا کنا سجان عرفان ہوا
آدم ہے سوال شاہ آدم ہے سوال ایک نات سال شاہ اللهم يا قاضي الحاجات اللهم يا دافي البلياء اللهم يا كافي المهمات اللهم يا شافي الامراض اللهم يا حلال المشكلات اللهم يا حل لكل مشكله اللهم يا منزل البركات اللهم يا مجيب الدعوات اللهم يا مجيب الدعوات اجب دعوتنا ان نقل كل شيء شريف کریم رب یہ سامنے ہوئی کر قبول کریم رب اس درود و نو توفیق کریم رب اس پر عمل کر توفیق کریم رب سارے ساتلن سارن شعورن کر کریم رب سارے دلن حفاظت کریم رب سارے چشمن کر حفاظت کریم رب سارے وجودن حفاظت اے کریم خدا اس کر ایمانی دولت عطا اس کر صحت دی دولت عطا کریم خدا اس کر عزت دی دولت عطا اے کریم خدا یہ مش عمر گئی اور تم گناہ تم کر یہ تھی ماں کریم رب یہ فرزت دے گناہ تم دے کرما کریم رب یہ خطا دے خطا تم دے کرما یہ ماز دوز دے گناہ کریم رب انت کرما کریم رب سانن چشمن کر پن نور عطا سانن دلن کر پن نور عطا کریم رب سانن گھر انت کر حفاظت سانن عیال حفاظت کریم رب سانن مال مال حفاظت کریم رب اے شاعر دی کر ایمان یہ کوئی ملتا سانن مال مال انسان سانن باین دی انسان سانن حق ہمسایہ انسان کریم رب سانن یار دوست انسان اے کریم خدا یہ رضی تھا وقت با ایمان دنیا مز گڑ واپس کر با ایمان کلمہ محمد تھج در زبان لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ والہ وصحابہ اجمعین نہایت ہی قابل احترام ذی وقار بزرگ حضرات نوجوانان ملت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ والہ وصحابہ وسلم اللہ رب العزت دربار جمع سبدن والے نیک احوال موحدین متوسلین
پیغمبری برحق آقای نامدار احمد مجتبی محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وعلی آلہ وصحابہ وسلم سنس محبت سندر جمع سب دنوالیو نیک احوال امتیو اولیائی کاملین امین محبین سرداری اولیاء محبوب ربانی قطب سبحانی شہباز اللہ مکانی پیران پیر میرا محی الدین شیخنا شیخ سجد عبدالقادر جیلانی رضی اللہ تعالی عنہ سنجس محبت اسم جمع سبدن والیو نیک احوال مریدو دور و نزدیک پر تشریف انلویل نے کوکار املاو یمن تے سماعت کرن والے نیک احوال اندام میں ناچیز نابکار سنز آواز واتان تمن تو تی سیرنی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ جزاکم اللہ تعالی و احسن الجزا فی الدارین فی الدنیا والآخر الحمدللہ علی الحال اللہ رب العزت اسکون چو بے حد حمد و سنا کیا سبداز یت پائی بڑیس موقع پر ملاقات بعد از حمد و سنا بے حد بے شمار درود و سلام تحت میاری طرف انبار برذات محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم یمس شان والس عظمت والس پیغمبر سندس امتی امتی آسنک شاہ سے دعویٰ اللہ رب العزت کرن پنس بارگاہ صدر سون نبی سن امتی آسن قبول اللہ رب العزت کرن اس نبی سندس شفاعت مغفرت فیضان نوران امیدوار چونکہ جماعت المبارک پنیا خوکیت پنی جائے ہوشتی انشاءاللہ رحمان لیکن آز شاہ شاہ بیاخ عظیم آزاز جہاں آز شماہی رجب الرجب شیم تاریخ یس شیم تاریخ منصوب شوب خواجہ خواجگان حضرت خواجہ معین الدین چشتی سنجری رحمت اللہ تعالی یمن واریہ القاب تواریخ اسلام سندر میلے آئے ہندن نبیش آخلق لکب عطائی نبیش بی آخلق غریب نواز شبی آخلق سنجری شبی آخلق اجمیری شبی آخلق اور یزنک بہترین اولی سرسی امت اس نعمت عظمت میلے کر اللہ رب العزت سرسی امت اس عطا بڑبار نعمت حضرت محمد عربی تیتی میلے ہندوستان بیاخ دوخ سگو خواجہ معین الدین چشتی رحمت اللہ مگر ہندوستان چھس بکات کر بھارت اس چی اینڈی ہوئی چھنی ہے یلیس انسینٹ ہسٹری آف انڈیا پر ہندوستان پرون ہسٹری
تم دو شن پاکستان الگ کی تم دو شن بنگلہ دیش الگ کی تم دو شن افغانستان الگ کی تم دو شن گلگستان الگ کی تم دو شن سرسی ناو اپن سو بھارت تمی بھارت بھارت تو اس بھارت اس پر کر اللہ رب العزت بیا احسان اس کی ہندوستان اس پٹھنا سوزن خواجہ مین چستی رہتی اگر چ اولی بڑ بار نعمت میل تھی امت حضرت محمدی عربی چونکہ پیغمبر اعظم ہن دعوت سلسلہ علاق بد علاق کے یم تہ پیغمبر دعوت جیسے سون نبی علیہ الصلوۃ والسلام ترون ورین دعوت کسن ورین کات کرو سری ترون ورین نو علیہ السلام دعوت حق پنس وقت من نو شدن ورین کسن ورین مشتے کات ونی خاطر کر بہ گوڈ تہ تمام گوڈ پریپیئر نو شدن ورین نو علیہ السلام دعوت گنے چنے نفر بنے مسلمان گنے چنے نفر بنے امتی کسن شدن ورین آدم علیہ السلام پیغمبر آدم علیہ السلام امت ابراہیم علیہ السلام نبی ابراہیم علیہ السلام رسول ام دو دعوت الہی گنے چنے نفر بنے مسلمان ساری خود کم ٹائم ملو سنسی ہوت نبی نو شت وری کئی ترو وری کئی سری میگن نو شت وری پوجا ترو وری پوجا نو شتن وری بنے دستان نفری سون نبی پاگم ترو ہنی وری دعوت دیتی امت کو زبڑ گئی ترو وہی وری دعوت اللہ رب العزت حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم پنس نیچی سن انتقال ذاتی لڑکا یلی واپس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت چھ فرماوان یا چھ حسین نن نہ چھ چون مشور چھ چھ پٹھ کیا ون نبی پاکو فرماو جبریل اگر پروردگار عالمین حسین اس واپس نی تیل چھ فاطمہ اس تے گام میت گام اس لیے گو میون نیو میں یو چھ گام مگر فاطمہ اس گام گشت نہ برداشت چلو لے گئے نیو خضر علیہ السلام پنن فرض انجار یلی فرض ارض منو یم اپوزٹ اسلام ہوئے دشمنان اسلام ہوئے دشمنان قرآن ہوئے دشمنان نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم یمو سو شش نبی دبوس یا محمد ابن عبداللہ اور داموسی خود دعوی اور داموسی گست گشتی دعوی وین کس پکنائی چانی دعوت سلسل برون نیچو دیتائے خدایر سلینو نہیں واپس وین کس پکنائی چون دعوی وین کس پکنائی چون دعوی تین تبلیغ وین کس پکنائی چون دعوی تین رسالت وین کس پکنائی چون دعوی تین قرآن وین کس پکنائی چون دعوی تین الہی حقیقت سز کا صاف کا آت شش پر چھوٹی مبارک حضرت محمد دبک صحیح کا کافرن ہند ونون چھ صحیح کی مگر اللہ رب العزت سن نیچو دن تو پت واپس پکنائی چھ کس یہ دعوت اللہ رب العزت تسکین دین آیت الگ دبن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تائی کیا گو کہ نے زمانہ سے دل مبارک ہو حضور دی تائی شمع مول موت لگے کنڈا شمع دنیا سامنے
یہ میں امی موجب نمود نمود یل تکوش اولاد زخ چھواتا یل تکوش اولاد دل چھ دکھان تمس چھ دلاس دل خاطر مول اس تمس چھ دلاس دل خاطر موج اس چشم میں مول دی نمود لگدی تے موج دی نمود لگدی ایم سے دس گئی نہ تو شان کام کی ہے مول موج لگدی نہ سکی نہیں تو شان بلن ٹھیک دس بڑی کو خدا فرمو کہ دنیاوی اولاد کا دکھ والی بندی دلاس دل مول اگر تہتی دیو پنن مول دلاس پنن موج دلاس تیلے ریو تول کے دنہی کن اولاد سائی چینی میں مول موج تبای لگتی یلتی چکام دکھا شواتا دلاس پانے خدا دیو یہ ان دعویٰ کیا تو ایز دیسے یہ خدا یہ مجھو مگر سنیو تو یہ فروری گارت یہ دعویٰ کی الہی کلو ہی پنائی بھولی تجھے سری میں کو بگئی ان شیطان پانشی پر سری بیٹ بیٹ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن آیت گئی نازل انا اعطینا اے نبی صلی اللہ علیہ وسلم نیچو نیومے واپس مگر یور جتمے کاوس یور جتمے عقل شن مانا ہی جواب مگر دین سے مش عقل چلا نیچو نی واپس اللہ تعالی کو فرمون سانی کام فرمودا اے نبی صلی اللہ علیہ وسلم یہ نیچو دین سے جو بھی دکھ ان خود کرے ہاتھ دین بہتر اولاد جواب او اخ نیچو نی واپس فور دی بھائی ایکس بات جواب او نیچو نی واپس سر کر بھی اتا یہ نہ جواب ہی رہا نیچو اس بدلو جت بھائی یہ کیا چھ جواب نہ دوبک مگر رلا اخ چھ جواب ہی تو کور میں بارہا کوثر سن ابھی کوثر یود مراد نہ یہ گئی کم عقلی نیچ سوچ تھا چھ قران کے لفظ اس نہ کوئی معنی تھا مگر قران مجید سے اخ مانی ونیو میانیو عزیزو میانیو بزرگ ساتھیو اگر اللہ رب العزت اولاد واپس دیو اور شروع فرموان میں پوری اولاد بدل یہ شنو جواب عقل را مانا کہ سون دل شنی مانا وجود شنی مانا عقل شنی مانا یہ صحیح جواب اللہ رب العزت فرموان کو سر نا دو نا کوئی مانا مقرر یوسف آبی کوثر مانا لو علماء کرام سو چھن زائی کرو سو چھ پنی جائے برابر مگر کوثر چھن مراد آبی کوثر یو اللہ رب العزت فرمو نبی اکرم صلی اللہ علیہ والہ وسلم اے نبی صلی اللہ علیہ وسلم یم چھ ونن دعوت گئی با یم چھ ونن دعوت کو چھن رگیو یم چھ ونن دعوت دی رسالت خوش پکنائے برو نبی سن نسل خوش پکنائے برو اے نبی جسمانی اولاد یومئی مگر ایم خاطر کرے کروڑن تا اربن مزروحانی اولاد یم چانی دعوت کو سلسل برو پکنا اگر چہ باغ واری آسان ہے اگر چہ زمین واری ناوس آشی مکان واری آسان ہے بلڈنگ واری آسان ہے تیلو سب سوسم بلڈنگن من کس بش تیلو سب سوسم باغ من ناو تھاو نبی پاک ام شر باغ دولت بلو بلڈنگ دولت بلائی مت نبی سو دولت چھ علم نبی سو دولت چھ نبوت نبی سو دولت چھ ولایت نبی سو دولت چھ شہادت نبی سو دولت چھ صوفیت نبی سو دولت جم مومنیت نبی پاکس گتی آئی دولت بروٹ پاکنی آئی نبی صلی اللہ سما سوچی زم زان نبی پاک صلی اللہ سمجھے اس نے جو سنیو خدائن واپس یا دعوت دل واپس کو پکنائی بروٹ بروٹ آج گش اولاد بہتر من بہتر اتا آخ اولاد نے دنیا مزر بیا آخ اولاد آشتن بہتر بہتر دنیا سیوا آخ نبی اسکت گندر کی گریتی یا گو دون بہترین اولاد دمون یم اولادن پھر فخر آسر اولاد ابن نازا سر خلائی کرا کہ من دیگا اس فخر روزن یہ پروردگار عالمین کی روحانی اولاد خدا ونی قدوسن پر حبیب اس پر مز محبوب اس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بول کیوں روحانی اولاد کرے عطا عیسیٰ علیہ السلام
سوز دیوان جانورن فوخت مائس حوان مزگسن سوس مردن کرن پروردگار عالمین سید حکم زند سوس انن فرناوان دشت پاک تمنو جوان چشمان چشمان مگر عیسی علیہ السلام اوس تو امتی کے عیسی اوس پیغمبر عیسی اوس ولی کے عیسی اوس وقت نبی مگر اے نبی صلی اللہ علیہ وسلم تاج اوس عیسی اس چوت موجود تاج اوس عیسی اس چوت کمال چ سوس نئی روحانی اولاد تم امتی اوس تاشن خود بڑ کمال مے تو پروردگار دی کیا دلیل دمن امیز دمن با گاو صلی اللہ علیہ وسلم شیخ سید عبدالقادر خود چکرن عیسیٰ مردن زر یہ چکرن گاو صلی اللہ علیہ وسلم مردن زر عیسیٰ چو پیغمبر گاو صلی اللہ علیہ وسلم چو پیغمبر گاو صلی اللہ علیہ وسلم چو ولی گاو صلی اللہ علیہ وسلم چو پیغمبر امتی انا آتوینا یہ سیسی سارنی وجن سرگا بادشاہ مگر یہ لے عربس دعوت دین دی مصر اس فارس اس ایران اس عراق اس شام کربلا یہ سوری دعوت دین اس پہلو اتوی اجمش فجر حضرت محمد عربی علیہ السلام اجمش خواجہ عثمان ہاروینی یم زن رہبری کامل چھ حضرت خواجہ معین الدین چشتی رحمۃ اللہ یلیمو تربیت کر خواجہ معین الدین چشتی علیہ رحمۃ اللہ یلی روحانی کمالات تائی گو خواجہ عثمان ہاروینی یم زن رہبری کامل روزی من دپوس وین گو بو فٹ فٹ مگر وین چھ چنے کہاوڑ دی س گوخر روحانی کمالات تائی کن یمو کر عرض دوں اسا چھ خیب دزا زیارت یاد رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ پر خواجہ معین الدین چشتی ان عرض پنس پیر خواجہ عثمان ہاروینی ام چھ عام فہمس مز ونان عثمان ہارونی مگر اصل لفظ چھ ہاروینی یہ پر اشنا کشیر مز ہارون نشاد ہارون چھ نا یہ پر چھ ہارون جائے اج جو کر خواجہ عثمان ہاروینی دونس میں آئے خیب حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم تمو دب سگس ہندوستان آپ کو سمندر پار جانا پڑے گا ان لوگوں کو دعوت الہی دینی پڑے گی کہ من لوگوں چھل میں دعوت دین لوگوں یہ چھ نبی سن انتقال پرمال پتا پتا کرن شہت وری شہی شہت وری بعد نبی اکرم صلی اللہ علیہ وسلم خواجہ معین الدین چشتی اس ون کھوی دوان چھ چبی گسن دعوت دین دین کو یہ تذکر کرن خواجہ معین الدین چشتی کے نشہ محمد رسول اللہ اوش اہل سنت والجماعت و قائد قائد یہ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا من آئی گمبج خلاص من منتقل گئی تمیس آئی گمبج خلاص من باغ گئی باز زیتی بھی حیاتی عطا کر اپڑا اس کنشتی اعتراض جمعات سے البتہ انتقال کیا اس کو کرو اللہ رب العزت رسول وعدہ چھو یا رسول اللہ لقد کون لکن فی رسول اللہ اسوتن ہر مورس نمون حضرت محمدی عربی اے نبی اگر یہ دنیا من واپس امت اس نے بین نمبر سنتے سنتے تل چھن کو نمون واپس ہر مورس نبی انتقال کرو اس لیے ایت اس پریکٹیکل دین خاطر دنیا من واپس نچمی نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم جمعہ کس موقع پر فرمود میانو یارو تو
مے ونی چھ یور واپس واپس شکر دور واپس سوال سوال انتقال کرملال کرن پتہ پرواہ درو مے ونی واپس واپس اللہ تعالی پر حرام زمین سے ہیکن پیغمبر ہن جس منکیا ویل سے مے نبی سے سوال کر نبی اللہ ہائے چون نبی چھ زندہ چون نبی چھ زندہ یوب نے ہے نبی اللہ ہائے یرزق ابن ماجہ شریف جو نمبر اول حدیث ہاں نبی اللہ حی یرزق جو نبی چھ برابر زندہ دیکھم کتھے پر جی سے تئی پر تو چھو سوال کیا سوال کیا سوال کیا اس پرو جمعہ دو زیادہ زیادہ یم پرواز تو انتقال کرنے پر سوال چھ نہیں جواب کیا جواب نبی پاکن ہن جسم ہیکن زمین کیا مگر سوال یا رسول اللہ یل تے انتقال کریو پتہ پروا درو جواب واپس زمین ہگن نبی ان جسم مبارک کھت اٹھ شونی جواب سے جوزلا مگر اللہ نے نبی پاکن فرمو جسم ہگن نبی زمین کھت نبی پاک سے کوشے نبی سے کوشے پیغمبر سے زمین ہگن جسم کھت میاں صحابی کو نبی چھت گئی گن سن گئی اسری جس دن سوال اس میں جاو یہ نہیں جواب ای صحابی یل تے جمع دو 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 پڑیو جمع دو شبس زیادہ درود پڑیو ای میانی صحابی ہم تو ہفتہ درود جو پرم تم چھس بوج تھی مگر جمع دو شبس نہ چھ یم سوئی درود دیون تو جس نبی سے جس خدمت اس میں پیش کر تسکین دتن صحابی چم روز نہیں خیال دماغ سے شاید نبی دراو دنیا میں تم اپنے کا مگر جامع مسجد گنبد خضرا پہ تدی پٹس یت مجلس پہ اس کیا کران اس کیا بران اس کیا ونا ون متعلق توئی قبر مو سوال کرنا موت تو کو فی حق ہا رجل ای شخص تیم سوال گسی تیم شخص متعلق کیا او سو ونا یہ شخص متعلق شخص شخص کریو سری شخص قبر منزی نبی اکرم صلی اللہ علیہ وسلم زیارت مقدس ہاون شخص برونہ کین سوال گو سوال کیا چھو کیا چھو جان زانا نہ یہ سوال یہ سوال نہیں ما کنت تو کو کنت شو یہ پر ایسے زمانے میں جمع پاس ہے نا کنت گو مستقبل پدم سوال ما کنت تقول اپ کیا کہا کرتے تھے فی حج حاضر رجل اس شخص کے بارے میں سال سوالوں سے اگر اللہ تعالیٰ سے یہ ملک بنا جن شخص مطلق کیا چکونا مگر نانا سوال سے یہ شخص مطلق کیا
زبان शक्ल के बारे में क्या कहा करते थे दुनिया में वनी वनी शक्ल वापस जवाब क्या हो सक बना वन है अब मगर जबाना शिंदो हाय है अतल सज मगर ये मासम सही खामोश अब उसना चलने में आनी जवाना कज बयानी ना चलने में आनी जवाना तदा खजी पोजी जबन कर बारल में कर जुमो जुमो भी बाकी फरमो जुमा दो जुमे कर जाद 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 ایم دو چھو دو ان درو دیوانی میں یہ دربار اس مز کرن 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 اخشی وان یا درو درو وار بوجو وار بوجو یا اخشی یا اخشی ایم شخص ناو ناو والدیت والدیت مکان مکان ٹھکان ٹھکان ریزیڈنس ریزیڈنس ہاں مکان کچ کچ بستی کچ محل کو سٹی کو سے گلی نمبر کیا یہ سوری چھ نبی اس نے فیس ذات اقدس سسپیکٹ جب جمعہ کی رات اس میں سوری لسٹ ون پیش کر تائمز کس کس ویسن سانین گارن ہنس اٹینڈنس جس نبی اس نے خدمت اس میں سریا انشاءاللہ پریو سری صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا بس یا رسول اللہ یہ ہفتہ شاعری اٹینڈنس کریو شاعری حاضری کریو جم جماعت حاضری ان تھج خاص خیال سانن مالن ماجن تھج خاص خیال سان عیال تھج خاص خیال یا نبی چار کر اللہ دست پروردگار عالمین یم بیمار تمن شفا یم مرضدار تمن مرضن شفا یم قرضدار تمن قرض سدا کریم ربی حاکم ہن بیمار سدا دمی تمن شفا ای نبی ای ساری حاضری تواز پر دربار اسن گو یم گھر من گھر مکان من نبی پاک اس پر درود گئے ای مکان سوری نقش نقش ناو نسب نسب یہ سوری گئے پیش در دربار حضرت محمد عربی یم تے گھر من درود گئے یوس اس ویس پانی حضرت راوی صاحب مصلی بشاون نماز پرن پری پرن پرن برزائے حضرت محمد عربی تھدی پار لٹ پار مشین اخ لڑائی کن پوٹ پار نبی کن پوٹ کرن ذات پنس پانس رہی کن پوٹ کرن نبی پنس پانس رہی نبی گوی رہی ساری شی نبی گوی رہی خدا گوی نبی گوی خوش خدا گوی ملازم چھکا عام چھکا مزدور چھکا ایک در چھکا پاس بلائی ان اکرمکم عند اللہ اتقاکم اچھری وان چھ گومری خزاز من ہن میون نبی شاباش شاباش بوزان حیات تو پوچھا دبرس اے میانی پیر می چھ خوب یون حضرت محمد بوسی ونا شای اے منس اہ سونس خواب از دم آگو علم علی یقین بیاشن دویم شی کیا ونا چھ عین علی یقین زچیر چھ نا زچیر چھ نا علم علی یقین علم علی یقین گو می ون دای نبی چھ حیات جے علم عین ال گو گوشت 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 عین ال گو وے خوی سب ون پنس پیرس خواجہ عثمان ہر ونی ہر ونی من جنہ پٹ کی ہر ونی دمس بج می چھ خوی ون نبی تا چھ ایڈریس ون دن سکو سکو اڑی شایل بوز بوز گس بوز گس دونوں ساتھ چونس خواب زندہ کا ہوا پاک سب گھومنے کھل گئے رات زکا خواب آج شنو خواب نا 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 خواب مکلیا وین چو خواہی سو جد خواہی عثمان ہر ونی پیر جد مری
گمبد خزرس خواہ صبن ہچن عثمان ہاروین ہچن پنس مریض سلام کنائی بہ گئی برو بروٹ پہ بکر السلام علیکہ یا رسول اللہ پتہ ون سلام علیکہ یا دونوں کے سلاموں کا جواب آ گیا، ہم نے سلام عرض کیا، نبی نے واپس جواب فرما دیا، مگر مے کور سرس خواہ صبح فرمان شام شام ہندوستان مگر بنے سمندر اپور سوال موبائل سمندر اپور شام آج سن میں خواجہ عثمان ہروانی سوئی کے آج آج میں سلام عرض کر قسم خدا گنبد خضرا کو پانی دروازے گنبد خضرا کو دروازے یل دروازے کو اس نے پر نبر تو شن دشن آج پر نبر نبی اکرم صلی اللہ علیہ وسلم دس پوچھ کر خواجہ مہدین جسدی سوئی دروازے کو بند کر اس باب جن خدا یا اس کے راجا اس کے سلسلہ روحانی چمک تجھ سے پاتے ہیں سب پانے لے چمک تجھ سے پاتے ہیں چم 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 میرا دل بھی چمکا دے چم یا حیا یقین
یمس ای بادشاہی مسجد گئی دپن ہو امس پن کھور رٹنی کھور رٹنی یوتائیں نی واپس جہت دی اونٹ مانن تھود واتی دعوت دی بھائی صاحب میں نے دین چشتی دی دعوت دی بنن مسلمان لو پرن گن لو کھنن خدا یا سیمان مگر وین نہ پین بھائی صاحب دعوت دی وین نہ پین بھائی صاحب گڈ نماز ہاوی وین نہ پین بھائی صاحب گڈ قران تلاوت کری وین نہ پین بھائی صاحب منبر اس کا سن یمن دعوی دی لوئی جو تبو گیم سے یم نظر من یم سے کٹ من جوتا کمال یوسف اس پیغمبر اش تمس ہوتا کمال یہ گو غلامس یوتا کمال مالکس کوتا کمال آش عائشہ بنیل سموس اپوئی قدم پرو نمت لاش بنی نظر سجی مسلمان کوسلائی اشن بینی مجھ زنان مانن نمت پر تو وچو اثر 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 اشن بین مو نچو یوا شامس وان پچھن وا پڑ نشت کرن پات کمش نظر سے بن نمت لاچ مسلمان و من یدلله فلن تجد ولی یم یمس کا ولی آشی یمس کا مرشد آشی گمراہ ہکر گچ دیمل الفاظ نو شمانی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سورہ کہف ایت نمبر 16 پڑھ جو اللہ رب العزت فرمون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوسف گمراہ کرن یوسف کٹھے کنیکشن سیکشن تم سے دنیا اس میں مرشد ہے تم سے دنیا اس میں ولی ہے پیر ہے تو یہ مانا چھو یمس پیر آشی مرشد آشی سے ایک گمراہ گچ یت ہندوستان یت اجمس یت ولی میری پیر میری یم امس پت پت پکن تم ہکنا گمراہ گچ گو آیا گئی تھی جمع یم ولی اللہ مانن تم ہکن گمراہ گچ دویم مانا چھو یم ولی اللہ مانن تم ہکن گمراہ اوشت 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 زمانہ شاید یم ولی اللہ مانن تم ہکن گمراہ گچ دویم مانا چھو یم ولی اللہ پت پت پکن تم ہکن گمراہ گچ اللہ تعالیٰ بسم اللہ وَصَابِ سَيِّدِنَا بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الْحَمْدُ لِلَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ مَالِكِ يَوْمِ إِيَّاكَ نَعْبُدُ اِهْدِنَا الصِّرَاطَ صِرَاطَ الَّذِينَ أَنْعَمْتَ عَلَيْهِمْ وللضالين آمين بسم الله الرحمن قل هو الله أحد الله الصمد بسم الله الرحمن قل هو الله أحد بسم الله الرحمن قل هو الله اللهم